سرخط خبرها. مقامات لهستان یک شهروند تاجیکستان را اخراج کردند. کمیته انداز خبرها درباره انداز تلفن را شرح داد. بحث زمین در کلوب چرا آن کم نمی شود؟ روز بخیر بیننده های عزیز، شما نویدی بامدادی را تماشا دارید. امیدوارم خوبید و تا آخر برنامه با ما خواهید بود. امروز 14 دکبر است. مقامات لهستان یک شهروند تاجیکستان را با اتهام تهدید به امنیت ملی دستگیر و از قلمروی این کشور راندند. از او نام بردن نمی شود. شبکه ازدا تیوی قرارگاهش در لهستان روز 13 دکبر نوشت که شهروند تاجیکستان را نیروهای مرزبانی و امنیت داخلی لهستان طی یک عملیات دستگیر کردند. اخراج او روز 10 دکبر صورت گرفته است. مقامات لهستان در ماه ایون امسال سوربون عبدالرحیم زاده شهروند 30 ساله تاجیکستان را نیز اخراج کرده بود. تا کنون چند مورد اخراج و در تاجیکستان زندانی شدنی بعضی از پناهجویان رسانه‌ای شده است. مقامات آلمان در ماه نوامبر امسال بلال قربانعلیف عضو بازداشت شده گروه 24 را به دوشنبه استرداد کردند. قربانعلیف ماه اکتبر امسال برای نقض قاعده‌های اقامت در آلمان دستگیر شده بود. میان تاجیکستان و چین سازشنامه نو به امضا رسیده است که هدفش تامین اینترنت بلندسرعت در سراسر کشور گفته می شود. خدمات علاقه تاجیکستان خبر داده است که این سند را بک صبور سردار این نهاد و ماتیان مدیر کل شرکت تکنولوژی هواوی تاجیکستان امضا کردند. در یک ماه اخیر علاقه این باری چندم است که خدمات علاقه از تصمیم‌هایش در مورد بهتر کردن صفت اینترنت خبر می‌دهد، اما ظاهراً وضع تغییر نکرده است. شکایت‌ها از کار شرکت‌های مخابراتی و موبیلی تقریباً هر روز صدا می‌دهد. حتی رئیس جمهور تاجیکستان امامعلی رحمان از صفت اینترنت در کشور بارها نگرانی کرده برای بهتر کردن صفت آن دستور داده بود، اما با وجود دستور پرزیدنت کاربران میگویند وضعیت زیاد تغییر نکرده است. در نتیجه حمله موشکی نظامیان روسیه به شهر کیف شب 12 به 13 دکبر 51 کس آسیب دیده است. شهرداری کیف خبر داد که در میان آسیب دیده‌ها 6 کودک نیز هست. به نوشته اوکراینسکایا پراودا بانگ خطر در پایتخت اوکراین بعد رخ دادن چندین ترکیش صدا داد. نظامیان روسیه با موشک‌های بالدار به احتمال زیاد اسکندر به کیف حمله کردند. همه این موشک‌ها را نظام دفاعی هوایی اوکراین سرنگون ساخته است. نیروهای هوایی اوکراین روز 13 دکبر گفت شب گذشته 10 موشک بالدار را که به سمت کیف پرتاب شده بود سرنگون ساختند. منبع افزود نوع موشک‌ها بعد از تحقیق اعلام می‌شوند. ارتش روسیه در برابر موشک با 10 بی‌سرنشین نیز به اوکراین حمله کرده است. همه آنها سرنگون کرده شدند. در شهر کلوب همه ساله بحث زمین بیشتر می‌شود. سبب این بحث‌ها از کجا سرچشمه می‌گیرد و علت پایان نیافتن آن در چیست؟ جزئیات بیشتر این بحث‌ها را همکارم محمود جان رحمت‌زاده در یک گزارش گرد آورده است که همراه می‌بینیم. بینای مرکزی سانیتاری و اپیدمیولوژی منطقه کلوب تا 2 سال پیش باغ نزد بینای باغچه را می‌آراست. حالا یک قسمت آن باغچه تخریب شده است. خود بینا پشت مغازه مصالح ساختمانی مانده است. اکنون قرار است زمینی باقی مانده مرکز محکم کرده شود. و اینجا علاقه خیشت‌های بتونی را آورده اند. در صورت محکم کردن این قسمت باغچه تنها بینای راهرو خواهد ماند. اما سردار ریاست تندرستی منطقه کلوب گفت زمین آنها به کسی دادن نمی شود. نه قرار حکومت جمهوری تاجیکستان بود یگم مؤسسه طبی، مؤسسه معارف، مؤسسه صحت فرهنگ، تندرستی و معارف عموما یگم صلاحیتی زمینش یگم مرکزش یگم صلاحیت یگم وای نداره، فقط حکومت جمهوری تاجیکستان اجازت میده. ما را حقوقی دادن نداریم. گرفتن زمین گرد و اطراف مرکز سانیتاری و اپیدمیولوژی منطقه کلوب از سال 2021 آغاز شد. حتی راه پیاده‌گردان و دروازه ماشین‌گذاری مرکز بسته شد. این اعتراضی ساکنان را به بار آورد، اما کسی آنها را گوش نکرد. آن وقت گرد و اطراف مرکز سانیتاری و اپیدمیولوژی منطقه کلوب این گونه بود. حالا گرد و اطراف آن را مغازه‌های مصالح ساختمانی گرفته است. کارشناسان رئیسان را در فروختن زمین متهم می‌کنند. چند سال اخیر همین به یک جای دعوایی تبدیل یافتن. نه بازار کلوب یک قسمتش یک قسمت یافته وکزل، مثلا یک قسمت راهی ماشینگری، نه نزد بینای نه سابس، نه بینای سیسی شهر منطقه کلوب
من یا خلاف قانون و خلاف قاعده های من فکر میکنم. دادستانی کلی تاجیکستان سال 2021 قرارهای داده شده نزد مرکز سانیتاری و اپیدمیولوژی را بیکار کرد. اما با وجود این زمین به حالت اوله برگردانده نشده است. پس از 2 سال دادستان ولایت ختلان به صاحبکاران تا آخر ماه دکبر مهلت داده است. این حالت اعتراض صاحبکاران را به بار آورده است. صاحبکاران در صحبت بدون میکروفون گفتند که پول زیادی را مصرف کرده این نقطه را بنیاد کرده اند. کمیته اندازی تاجیکستان اطلاعی پهنگردیده انداز برای تلفن ها را رد کرده گفته است که نه انداز بلکه باج گمرکی برای واردات تلفن هایی است که به مخزن ملی ایمی وارد نشدند. کمیته می نویسد من بعد هنگام واردات به قلمرو جمهوری همه تلفنی موبیلی، پلانشت ها و دیگر دستگاه های سیار که دارای سیم کارت می باشند باید به مخزن ملی رمز ایمی وارد کرده شوند. در صورت رعایت نگردیدن و یا پر نگردیدن اعلامیه گمرکی عهدهداری پرداخت گمرکی به میان میاد. شرح میدهد کمیته. یادآور میشیم که روزهای اخیر از جانب شهروندان در شبکه‌های اجتماعی نوارهای پهن میگردد که گویا برای تلفن‌های موبیلی اندازی نو جاری شده است. بیننده‌های عزیز، حالا برایتان درس 4 رادیو آزادی در رابطه با سواد رسانه‌ای تقدیم می شود که به شما کمک می‌کند به درستی فکت و دلیل توجه کنید. دلیل سنجی از انگلیسی فکت چکینگ تفتیش دلیل ها، سنجش درستی فکت و دلیل های اظهارات، خبر و پیام ها است که به طور عمومی پهن کرده می شوند. دلیل سنجی یک پدیده نسبتا نو بوده عملا برای سنجش و تحلیل دقیق و بی‌غرضانه اظهارات چهره‌های معروف جمعیتی به خصوص سیاستمداران از جانب روزنامه‌نگاران، متخصصان ساحه ارتباطات یا سازمان‌های مستقل انجام داده می شود. دلیل سنجی به خاطر جدا کردن حقیقت از دروغ، ترغیبات و تشویقات، دستکاری و پیشگیری از افکار غلط که بنابر تاثیر سخن منصبداران و مطلب‌های رسانه‌های خبری در بین طبقه‌های اجتماعی به وجود می‌آید، عملی می‌شود. سبب پیدایش دلیل سنجی را کارشناسان به رشد تکنیک و تکنولوژی و انتشارات زیاد خبرهای بر دروغ ربط می‌دهند. از سوی دیگر از سیاستمداران تا بازارشناسان، از گروه‌های تشویقاتی تا برندها، هر کسی که می‌خواهد دیگران را باور کناند برای تحریف، مبالغه و پیچیده کردن دلیل‌ها هوسمند هستند و این عامل نیز سبب‌های رشد دلیل سنجی شده است. دلیل سنجی اصلاً 4 هدف اساسی را به دنبال دارد که اینهایند: سنجش درستی اطلاعات. دلیل سنجی برای معین کردن درستی و با اعتمادی اطلاعات کمک می‌کند و امکان می‌دهد که اظهارات، دلیل‌ها و آمارها پیش از انتشار یا هنگام استفاده از جانب روزنامه‌نگاران یا سازمان‌های دیگر اصلاح یا رد کرده شوند. مبارزه با دروغ پراکنی و خبرهای جعلی. دلیل سنجی برای معین و آشکار کردن اطلاعات جعلی، نادرست و فریبنده کمک می‌کند و در مبارزه با تقلب و فریب نقش مهم می‌بازد. پشتیبانی از روزنامه‌نگاری. دلیل سنجی عامل مهمی روزنامه‌نگاری با صفت است. آن به روزنامه‌نگاران در تفتیش دلیل‌ها، تصدیق اطلاعات، پیشنهاد مطلب‌های دقیق و با اعتماد در کار خود کمک می‌کند. دلیل سنجی به تقویت اعتماد نسبت وسایل اخبار عامه و اطلاعاتی بیشتری مردم مساعدت می‌کند. کمک به قبول قرارهای آگاهانه. دلیل سنجی در فضای اطلاعاتی امروزه که معلومات بر دروغ و خبرهای جعلی به یک مشکل گسترده و دامنه‌دار تبدیل شده است، نقش حل کننده دارد. آن به آدمان در قبول قرارهای آگاهانه‌تر در اساس اطلاعات درست و واقعی کمک کرده اعتماد را به اطلاعات و روزنامه‌نگاری با صفت تقویت می‌بخشد. در فکت چکینگ، سنجش دلیل‌ها همچنین پس از اظهارات که آن اهمیت جمعیتی پیدا می‌کند صورت می‌گیرد. این شکل سنجش دلیل‌ها سیاستمداران و دیگر شخصیت‌های جمعیتی را مجبور می‌کند برای درستی اظهارات خویش مسئولیت احساس کنند. شخصان تفتیشگر دلیل‌ها منبع‌های اول و اعتماد بخش را جستجو می‌کنند تا اظهارات به جامعه منظور شده را تصدیق یا رد نمایند. عملاً تفتیش فکت‌ها قبل از همه با تبلیغات سیاسی، سخنگویی پیش از انتخاباتی و مانیفست‌های حزبی تمرکز می‌شود. از این رو دلیل سنجی، سنجش درستی فکت و دلیل‌های اظهارات، خبر و پیام‌ها است که به طور عمومی پهن کرده می‌شوند و آن یک پدیده نسبتاً نو بوده عملاً در آغاز قرن 21 روی کار آمده است. دلیل سنج برای سنجش درستی اظهارات تنها از معلومات منبع‌های باز یعنی رسمی استفاده برده می‌تواند. طبق معیارهای دلیل سنجی، استفاده منابع پوشیده و نامعلوم جایز نیست.
чунин шакли изҳоротҳо бино ба надоштани асоси фактологии дақиқ объекти далелсанҷӣ шуда наметавонанд. фарзия, пешгӯӣ, тахмин, андеша, фикр. хулоса дар далелсанҷӣ ҷузъиёти бисёр муҳим аст, зеро он маҳз ҷанббасти натиҷаи таҳлилу ташхис ва санҷиши далел аст, ки ба истифода аз абзорҳои мухталиф ва хос ба таври назаррас сурат мегирад. маҳз тариқи хулоса хонанда ба асли масъала сарфаҳм меравад, яъне далелсанҷ бо овардани далелҳои конкретӣ дар ҷараёни санҷиши худ исбот мекунад, ки то куҷо факти мавриди санҷиш ба ҳақиқати маълумоти манбаъҳои бозу озод созгор аст. ба ин васила далелсанҷ ба таври фишурда натиҷаи санҷиши худро дар хулоса баён мекунад. ҳукмнома ё баҳогузорӣ низ қисмати таркибӣ ва хеле арзишманди далелсанҷӣ ба ҳисоб меравад. дар таҷрибаи ҷаҳонии далелсанҷӣ аз 3 то 10 гузинаи баҳогузориҳо мавҷуд буда, меъёрҳои ҳар як ҳукмнома хеле мушаххас ва дақиқ шудаанд. масалан, дар таҷрибаи далелсанҷии Чехия маъмулан аз 4 навъи баҳогузорӣ кор мегиранд. якум, ҳақиқат. изҳоротро метавон ба гунаи дуруст баҳогузорӣ намуд, ба шарте ки иттилооти мӯътамади мудаллал дар контексти дуруст истифода шуда бошад. дуюм, дурӯғ. изҳоротро метавон дурӯғ шумурд, дар ҳолате ки агар қисмати фактологӣ бо маълумоти ба ҳамагон дастрас мувофиқат намекунад ё ин ки чунин иддао аз ҷониби сарчашмаҳои ба ҳамагон дастраси мушобеҳ тасдиқ намешавад. сеюм, иддаои фиребо. изҳорот фиребанда маҳсуб аст, агар далели мӯътамад дар контексти нодуруст истифода шуда бошад ё ин ки матни ибтидоӣ ҳадафмандона канда гирифта шудааст. ба ин категория муқоисаҳои мувофиқатнакунанда ё беҷо ҳам дохил мешаванд. чорум, санҷиш ғайримумкин аст. изҳороте ки сазовори ин баҳост имкони санҷидан надорад, дар ҳоле ки дарёфти сарчашмаи мувофиқи тасдиқ ё инкоркунанда доир ба дурустии фактологӣ вуҷуд надорад, яъне дар асоси иттилооти ба ҳама дастрас имкони тасдиқ ва инкори он нест. шабакаи байналмилалии далелсанҷӣ IFCN ҳанӯз соли 2016 кодекси ахлоқро пешниҳод кардааст, ки ҳоло шумораи зиёди лоиҳаҳо дар заминаи он фаъолият мебаранд. мақсад аз татбиқи ин кодекс баланд бардоштани сифат ва корбурди тартиби ягона ҳангоми санҷиш ва далелсанҷӣ аст. кодекси шабакаи байналмилалии далелсанҷон ба қоидаҳои зер такя мекунад. якум, қоидаи бетарафӣ ва адолат. дуюм, қоидаи шаффофияти сарчашмаҳо. сеюм, қоидаи шаффофияти маблағгузорӣ ва созмонҳо. чорум, қоидаи шаффофияти методология. панҷум, қоидаи тафтиш ва тасҳиҳии арзёбӣ. бешак далелсанҷӣ қабл аз ҳама ба журналистика ва ба фаъолияти рӯзноманигорон иртиботи қавӣ дорад. санҷиши далелҳо як амалкарди муҳими дастаҳои касбии далелсанҷон аст, аммо дар ин замина бояд як нуқтаро фаромӯш накард. аз зовияи саводи расонаӣ ҳар як нафар далелсанҷ бояд бошад, яъне далелсанҷӣ дар замири одамон тафаккури интиқодиро бедор карда, онҳоро ба андеша дар бораи иттилоот водор намояд, на ин ки одамон ба таври худкор ҳар гуна иттилоотро қабул ва ҳазм кунанд. муҳимтарин шарт ин аст, ки онҳо аз абзори санҷиши далелҳо дуруст истифода карда тавонанд ва маҳорати хуби кор бо манбаъҳои иттилоотиро дошта бошанд ва ёд гиранд. бо дарсҳои саводи расонаӣ дар радиои озодӣ бошед. бахши як рӯзи таърихро ҳамкорам хиромон бақозода тақдиматон мекунад, ки муҳимтарин таҳаввулоти таърихии 14 декабрро фаро мегирад. соли 2015 миёнаҳои моҳи декабр дар шароити махфӣ парвандаи аъзои ҳизби ҳоло дар тоҷикистон мамнӯи наҳзати исломӣ ба додгоҳ фиристода шуд. ҳукме ки ҳамчунон пӯшида аз чашми матбуот ва наздикон содир гардид, 2 муовини раиси ҳизбро ба ҳабси абад ва 14 узви шӯрои сиёсии онро аз 15 то 28 соли зиндон маҳкум намуд. аъзои ҳизби ним сол пеш аз он қонунии наҳзати исломӣ айбномаи додгоҳро ҳамчун як зарбаи сиёсӣ рад карда худро бегуноҳ номиданд. ин ҳукм мавриди интиқоди ҷомеаи ҷаҳонӣ шуд, вале мақомоти тоҷикистон дертар бар пояи он ҳизбро созмони экстремистӣ ва террористӣ унвон карданд, ки ҳамчунон аз тарафи ҷомеаи ҷаҳонӣ пазируфта нашудааст. 14 декабри соли 2018 изҳори назарҳои раиси кумитаи иқтисоди парлумони тоҷикистон Шариф Раҳимзода баҳсбарангез шуд. ӯ дар ҳошияи нишасте ба таваҷҷӯҳи нокофии ҷавонони тоҷик ба илмҳои дақиқ муроҷиат карда гуфт, мардум бояд талош кунанд, ки фарзандон аз хурдӣ дар қатори шеърдонӣ, математика, биология ва кимиёро ҳам бидонанд, дар ҳоле ки бисёриҳо ин гуфтаҳои Раҳимзодаро ҳамчун ҳамла ба арзишҳои фарҳангиву миллӣ танқид карданд. бисёри дигарҳо ба сари вақтӣ будани ин назарҳо
дар пасманзари мушкилоти зиёди кадрӣ дар риштаҳои иқтисоду фанновариҳо таъкид намуданд. 14 декабри соли 1941 шоири маъруф Ширин Бунёд таваллуд шудааст. Дар 70 соли умраш бештар дар вилояти Мухтори Кӯҳистони Бадахшон зиста, барои рушди забону адабиёт, театр ва журналистикаи ин диёр заҳматҳо кашидааст. субҳи имрӯз 1000 рубл ба 121 сомони 80 дирам баробар шуд. Бар асоси хурби таъин кардаи Бонки Миллии Тоҷикистон 100 доллари амрикоӣ ба 1096 сомонӣ ва 100 евро ба 1181 сомонӣ иваз мешавад. сипос аз шумо ки то ин лаҳза бо мо будед. навиштани назару пешниҳоди худро ба мо фаромӯш накунед. То фардо дар ҳамин вақт худо нигаҳдор.